دشت کربلا تیری کھدر زمین پر پیاسا تڑپ کے مر گیا ریشم رباب کا جتنا دیا ہے خون محمد کے دین کو اصغر نے ماں کا دودھ بھی اتنا نہیں پیا حوصلہ میرا بھائی حوصلہ میرا بھائی آج میرا دل چاہتے بزرگ رومن آج میرا دل چاہتے جوان رومن آج میرا دل چاہتے بے اولاد پتر منگے 40 دن بیٹے کو محمد سڈے میں قربان تھی ونجا کیونکہ سریکی دے وچ تساں مسائب سن سکتے ہو کہ سریکی دے وچ ایک منت نہیں گنڈو میں اکر مہمان میں اسلام آباد وچ 2 مدرسہ پڑھ کے میں پر مہمان ایک ماں دا وین آ رہے ہیں بہت سے پیسے دماغ نال پاس نال بیٹھی ہوئے یہ میرے ہاتھ بنے ہوئے خود منت پہ عمل کرنا ضرور ہے سستا سمجھ کے پانی نو ضائع نہ کیتا کر سستا سمجھ کے پانی نو ضائع نہ کیتا کر اے پانی دی قیمت پوچھ دیں تا اصغر دی ماں تو پوچھ ہائے کرو جیری جیتے نیندی رہی ہے نہ ٹھنڈا پانی پیتا ہے نہ چھاتے بیٹھی ہے جیری رو رو کے آکھیا ہون کا میرا سیدنا رشتہ موت گیا حوصلہ میرا بھائی تیرے لڑ دے آنسو دی قسم مجلس نہیں کربلا بنن والی ہے میں قربان تھی ونجا مینوں ویلا نہیں بھلدا 2 بھرا میرے کول آ گئے ویلا نہیں بھلدا 2 بھرا میرے کول آ گئے اے جہان وقت کیا کہ جاگے صاحب میں کہ جی اساں سنے ہیں تسی شہزادے دی لوری پڑھ دے ہو میں کہ جی میں لوری پڑھنا اساں سنے تسی پتر منگ دے ہو میں کہ جی میں لوری پڑھدا اللہ پتر دے دے آدھے آج ایک مہربانی تک کر میں کہ کیڑی مہربانی آدھے یہ والا جیرا میرا بھائی ہے نا یہ میرے تو چھوٹا ہے یہ بھی شادی شدہ ہے میں بھی شادی شدہ آدھے میرا بھی کوئی پتر بھی کوئی نہیں میرا بھی پتر کوئی نہیں بھی کوئی نہیں آدھے آج ایک احسان لاؤ میں کہ کیڑا آدھے میرا جیرا چھوٹا بھائی ہے نا یہ روتا پڑے ایدی خاطر پتر مانگتے میں کہ اچھا آدھے میرے واسے پتر نہ منگے میرے واسے مینو دھی منگ دے کوئی ہائے کر یار ہائے کر میں کہ ہر کوئی پتر منگ دے تو دھی کیوں منگ دے ہر کوئی پتر منگ دے میں کہ تو دھی کیوں منگ دے ٹھڈا صاحبر کہہ دے نا ہی دباس جگ تینوں گل دسا میں کہ جی دس آدھے جنہ پیو مار جا میں آدھے جنہ پیو مار جا میں تے جناد نو گھر دے وچ رات آ جاندی ہے آدھے نہیں دباس مینوں قسم چوا لے ہر کوئی سو جاندے مینوں نیندر نہیں آندی ساری رات دھی پیو دے جنازے نہ پاواں نپ کے نا دکھے دکھے وین کر دیے کدیاں جی مینوں کلا چھوڑی وینے تے آدھے نہیں دباس پیو پاویں ریڑھی والا ہی ہوئے نا دھی پیو دے منہ تو کفن ہٹا کے آدھے وے میرا نواب بابا بابا تو تے ٹریا جانے نا تیرے ٹر ونجن دے بعد تیرے پتراں دی مرضیاں کوئی سانو جانے تے بھاویں ہائے اے میرا وی سامنے آ کے مینوں تے لوری پڑھ میں تیرے آنکھاں تے لوری پڑھ رہی ہوں تے تیرے آج مجمع لوری برداشت نہیں کرنی میرے پتہ لورے میں قربان ہو جاواں خیر میں انہاں دے حکم دیتے ہیں میں لوری شروع کی تھی میرے پیچھے لکھا کھڑوتا ہے حسین دا نام یہ لکھا ہے یا ابا عبداللہ الحسین اس جگہ تے لکھا گیا ہے سرخ رنگ حسین میں لوری شروع کی تھی اس پاس بیٹھا ناظم منبر نصیر صاحب دواری اس میں منع کیتا ہے ادھا بس کرو بس کرو بس کرو میں نے پتہ پچھلے راز کا نہیں لگا میں پردہ کھڑا ہی نا میں سمجھے شاید ٹائم دی قلت ہے میں کہ یار میں نے پڑھن دے اے جہاں سے پہنچ کے نہ آگے تسی کی پڑھ سو میں کہ کیوں آدھے پیچھے لکھنا میں پیچھے ویکھے دا غریب حسین دا نا ہے نا جو پانی جاری ہے خدا مجلس نہ رہی کربلا بن گئی نیٹ دے ہوتے موجود ہے وہ موجودہ ہون بھی نظر آنا ہے بندے ڈھائے گئے وقفہ ہو گیا میرا ایک سوال ہے لاہور دے جوان بھراواں تے جوان بھائی پارے تے سوال ہے جوان اوکھا روندا ہے جے کدی رو پوے تے 40 سال رات بھی روندا ہے میرا جوان دے تے سوال ہے مینوں ہے کر کے جواب دیویں شہزادے علی اصغر نوں دیواراں ہوون
جیری دھپا میں جیندی رہیے وہ کیا خیال ابھی بنا آٹھ ٹور چلیے مجلس کافی دیر دی شروع ہے مومن تھک گئے میرے پتر نو نہیں روندے آج ایک مہربانی تک کرو چاہ انہوں ممبر نہ سمجھو غریب حسین دے جنازے دی شبی آج ایک دفعہ گرمی نہ مقابلہ کر کے ایک دفعہ اپنی ہے جنازے تک پہنچاؤ تا تو انہوں موجزہ دی لوری سنا دے ماں وہ کہنا پیا چھوڑے دا پیا اوکھو جوانے اللہ شہید دین کیتے آیا مجلوم کربلا جلوٹ پہ گئی اللہ شہید دین کیتے آیا مجلوم کربلا جلوٹ پہ گئی روت بھاون راڈا میرا دیوارو سان اچھا رونائے رو رو کے ودا دے میرا سونا اللہ پترہ باجو نے پیوے سی شرفت بھوے لائنا کربلا جلوٹ پہ گئی پترہ باجو نے پیوے سی شرفت بھوے لائنا کربلا جلوٹ پہ گئی میں پانیاں دے بچے دی طرف حکم لوری پڑھ میں لوری پڑھ رہی ہوں جب تک ایسا دی لوری نہ مکے کسے ماں دی چولی دے ویچ کوئی 6 مہینے دا پتر ہوئے مہربانی کریو جے تے لوری نہ مکے اپنے پتر نہ پانی نہیں پلاونا ہے کرو یار ہے کرو مطلب کہنے پاس دینا ہونا لے صورت مارو دی بیٹھی ہوئے میرا خیال ہے تقریباً 1 بجے مجلس مک جاسی 1 بجے مک جاسی نا جدو مجلس مک ویسی تے اے مجلس موڑ آسی سال دے بعد کون نہ ہوئے ایک لازے دا پتہ کوئی نہیں بڑے بڑے جوان ٹوٹ جاتے بڑے بڑے صحیح بڑھنے ٹوٹ جانے مطلب تیری میرے جو کسی دی زندگی دی آخری مجلس ہوئے مجلس مک جاسی بندے جاسے اپنے گھر بندے گھر بے کے نا کالوں بیشتے مباسی کر دے تبصرے کر دینے میں بڑا مومنہ کہ میں مجلس کراندہ تو جب سے بانیاں بانی میں تیرے تو بڑا شیعہ کہ میں محرم کراندہ میں مندالہ ہو رہے میرے بھیرا دی وڈی مجلس ہے بھائی کیسر عباس دی وڈی مجلس مندہ وڈے مومن حضرات تسی جو ایڈے وڈے مومن ہو آج میں سارے مومنین دے کنوں معصوم علی اصغر دے نام دی ہے منگنی پانی نہیں منگے ہے منگنی ہے کوئی ایسا جوان ہے جرہ میں نے بچے دے نام دی ہے دے بولو بولو جرہ ہے دے نکا جی ہاتھ چاہے ہاتھ چاہو تسی بھی ہاتھ چاہو لالا تسی بھی لالا تو بھی ہاتھ چاہو میں مجھے میرے پاس میں نے سارے جوان پیا دے نسا ہے جیسو یہ تو میں نے ہے بڑی دے میں جملہ میں تکو پہاڑ تو وڈا سنا ماں اے ممبر حسین دے جنازے دے شبیہ ہاتھ رکھ کے آدھا پیا ڈامی ڈامی آئی ظلم ڈامی آئی ممبر دی قسمیں قاتل 36 سالہ دا مقدور 6 مہینے لڑے قاتل شریاب پیتا ہویا مقدور 3 دنیا دا تصار ایک دفعہ پورا مجمع حرمل کے لعنت سارے لعنت کرو حرمل کے لعنت سارا لاہور کرے لعنت حرمل کے لعنت بے شمار دی لعنت ہے حرملات پتہ نہیں یار پتہ نہیں کہ بیدار گئی ایک تو گل چھوٹا تے تیر وڈا تم مر جاسی جملہ میں پڑھ دیسا تو یہاں تے مجمع کو سنبھالے یہ میرے ساتھ قرآن ہے ساتھ قرآن کیا دا پیا لائے قرآن مسجدی چوئی ساتھ رکھ دینا اللہ سونے دی قسم جا کے دا پیا اور مل کمینے او تیر چایا ہے جیرا جنگل دے وچا حیوانان ماتب حسین اور بعد چمارے زندگی دا کھیکڑی پیار آئی ماتم بطول بسم اللہ بسم اللہ بسم اللہ میں بسم اللہ کر
थोड़ा हौसला करो, थोड़ा हौसला करो। एक मिनट मेरी गाल सुनो, एक मिनट मेरी बात सुनो। लाहौर, एक मिनट मेरी बात सुनो। द्वारे उच्च किस्से बंदे अलामा नासर अब्बास मुल्तान वाले का नाम सुने, सारा सुने। कितने मारे, लाहौर मारे, चोर बतूल सच्ची है। कोई बार जासे अलामा साहब का जुमला मेरे सामने हजरात, कोई तारे में जो दिल का मरीज बैठा है या मजलिस जो उठी जावे या मत अपने पे कंट्रोल करे। ये जुमले ने बात पाकिस्तान इसमें पढ़न नहीं दे दे। अलमा दी कसम है औखा जे जुमले अलामा नासर अब्बास मुल्तान वाले ओ पढ़दे रहंदे हैं शियो साला नस्ल बर्बाद थी और मिल कमीने दे इस होश वाले तीर मारे तेरे वेले हुसैन अली असला का मुंह पिया चमड़ा माता ओए बादी चनारे पढ़ा लोरी पढ़ा कोई है जरा लोरी सुने। हुसैन तीर ने कड़ा तीर दे विचों अली असगर कढे आए हाय हुसैन ई तरीके नाल गरीब हुसैन पुत्तर नु चाया है पुत्तर नु चा के खैमा दे विच गिनाए पे औलाद पुत मंग लगा है। ई तरीके दे नाल बीबी दा मां पुत्तर नु चाहे जेरे जवान बैठे मैनू दिखाए तू तो चुप कर गई है। बीबी मोए होए पुत्तर दे मुंह ते अपना मुंह रखे रो के दे बेलाल अरमा दी ताईया गल हसरत हाई ते लाल अरमान लिताया गल्ले हसरत हई ते को सेरा पवेंदी बाहे दरबार हो देता सगर फिरे दे मैं अगार जिगर को पा गई है सारे मन मुका गई है लोरी की रुते जमाना है हाय मैं को सगर तेरे प्यारा है लोरी दी अल्लामा मैं बिस्मिल्लाह करा कोई एडा गरीब आई बोलो ना से हौसले नाल एडा गरीब आई गरीब जान कबर बनाई कबर बना के पुत्र को हुसैन जो समाए रेत पावनी शुरू की थी लेकिन 3 दफा है देवो तो मैं मिंबर छोड़ो जवान भाई 3 दफा है देवो मिंबर छोड़ो ए अली असगर हुसैन पुत्र को समाए रेत पावनी शुरू की थी रेत बड़ी गर्म आई ते शहजादा नरम आई 3 दफा जवान है देवो पहले पहले गर्म रेत छोटे छोटे पैरों ते आई है नहीं देती दूसरा है नहीं देती बहुत सी दीवारें थी बैठी है नहीं देती मैं दोबारा पढ़ता पिया दोबारा मैं है दो गरम गरम रे छोटे छोटे पैरों दिया या को हाय शाबाश गरम गरम रे दलिए सगा दे जानवा दे आ गया को हाय गरम गरम रे दलिए सगा दे सीने से आ गया को हाय सीने से करे आ गई जेरे वेले अलिए सगा दा छोटा जिहा चेहरा है देना बड़ा सा मेरा हुसैन कांध कर लई आसमान दा दिखे आदे मेरा सोना अल्लाह मेरे वर बदने कल्ला तेरे को सदावा है अथवर दे तेरे तेरे दे बाबा मैं है मेरे वर बदने कल्ला तेरे को सदावा है अथवर दे तेरे माथे हाथ खड़ा करो सारे मातमियों मैं को हाथ दे इशारे नाल दसाओ हुसैन जो दफन की ते मुसलमान सम्मानित है नहीं सम्मानित जिन्ना उठी के रहोगे मुसलमान काम तेरा कीता ले जा बुझाया ने असगर गुले तेरा बाप दे बछड़े को वाले वाले बने मेरे आए हुसैन बुझाया ने असगर गुले
ممبر چھوڑا لالا او میں سنا دا ممبر چھوڑا علی السلام میرے پہ برامت ماں دلال میرا سلام اماں کی کھاویں رو کے دلال کا رسام میں شام ونگڑا ہے بابا قریب ہوئے اکبر کے قریب تھے غربت نشید ہے جنا اٹھی کر رونا ممبا دی قسم لوری دیتی ہے مسوما رونا دیا گیا